وہ بچے صبح اولی گپ اش کہ ما نوجوان نسل ءَ، نوکیں جنریشن ءَ، نوکیں پدریچ ءَ اے گپ ءِ مبارکبادی دیاں کہ آیانی جو اسٹرگل ایں، کتاب دوستی ایں، کتاب وانگ ءِ رجحان ایں، آ ودتا۔ انی دننگا مرچی شپا ختم بی، بلے انیگیں نیوز اش ایں کہ 18 لکھ و 62 ہزار کتاب بہا بیتا۔ اے بلائیں نیوز ایں۔ تو ما اے سرپد بیاں کہ نوجوان لٹریچر ءَ گوں نزیک بئیگ ءَ ایں، نوجوان گوں وتی الس و راجدپتر ءَ نزیک بئیگ ءَ ایں، نوجوان گوں وتی دود و ربیدگ ءَ، گوں وتی پالیٹکس ءَ، سیاست ءَ نزیک بئیگ ءَ ایں۔ تو ما استے ناصر رحیم سہرابی اور RCD council ءِ دگہ جو کہ جہدکار آں، آیاں بھی مبارکباد دیاں کہ آیاں باز شریں چیئے کتا اور ادا دو سے پولیٹیکل سیگمنٹ چلتگا۔ مرچیگیں صوبہ ڈاکٹر عبدالمالک بلوچ اور مولانا ہدایت الرحمان صاحبہ گوما جو پاکستان ءِ مشہور صحافی اظہر عباس ءَ کہ سیگمنٹ کتا، آئی ءِ مزنیں امپیکٹ کپتا، آئی ءَ چہ باز مزنیں چیئے وائرل بیتا، دگہ یک میسج نوکے شتا۔ تو منی خیال اش ایں کہ جو مئے ازمکار ایں، آئی ءَ اے وڑیں جاگہاں چہ ردوم رسی، جو کہ چاگردی جہدکار ایں، آئی ءَ بھی اے وڑیں جاگہاں چہ ردوم رسی۔ تو ما اے سرپد بیاں کہ اے کتاب میلہ مکران ءِ نہ بلکہ بلوچستان ءِ مستریں و مزن نامی ایں مراگش ایں کہ ہمک سال بئیگا ایں۔ تو ما اے گپا چہ مطمئن آں کہ اگاں ما ایشی ءَ کنٹینیو بکنیں تو آئی ءِ نف و پائدگ ضرور مئے مخلوق ءَ رسا۔ پاس موجود ہیں۔